السلام علیکم ویور، میں محمد سجاد تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایس سندیلا ولاگ۔ امید کرینداں تساں سارے خیر خیریت نال ہوسو۔ میں وی ٹھیک ہاں اللہ دے فضل تے کرم دے نال۔ ویور، اڄ کافی ݙینہواراں تھی ڳئے، میں اپݨا ولاگ نہیں بݨا سڳا کیونکہ میݙے والد صاحب دی طبیعت ٹھیک کوئی نہی۔ تے الحمدللہ اللہ دے فضل تے کرم دے نال اوندی طبیعت وی کجھ بہتر تھی ڳئی ہے ماشاءاللہ۔ تے میں ہݨ اتھاں شفٹ تھی ڳیا۔ ویور، میں ہݨ اتھاں شفٹ تھی ڳیا ہیڈ محمد آلے تے۔ میں اپݨا گھر چھوڑ ݙتے تھوڑا جیہا، کیونکہ کافی ٹیسٹ وغیرہ وی کروائن، دوائی وی گھدی ہے تے مزید تھوڑا جیہا دم وغیرہ کروایا سے۔ انہاں نے آکھیا بھئی اپݨی جگہ چینج کر ونڄو، تے اساں ہݨ جگہ چینج کیتی ہے۔ اللہ دا کرم ہے، طبیعت بہتر ہے والد صاحب دی، تے دعا کریسو۔ ایں وجہ دے کر کے میں ولاگ نہیں بݨا سڳا۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ڈیلی دا ولاگ بݨیسوں تے تہاکوں ݙکھیسوں، ہیڈ تے ماحول ݙکھیسوں۔ انشاءاللہ نویں نویں ولاگ بݨیسوں تے تساں سارے نال نال راہوݨے۔ ویور، ݙیہدے پئے ہو، اے ہیڈ محمد آلا ہے، ٹی بی لنک پل ہے، پاݨی ݙیکھو ڈھاندا پیا، اتنا ظالم پاݨی ڈھاندا پیا وے۔ او سامݨے بال کھڑی ہے وچ جیڑھی، او سامݨے ݙیکھو چکر کھاندی پئی ہے، ٻہوں ہی زیادہ ظالم پاݨی آندا پئے۔ گھمر گیٹ ݙیکھو۔ انجوائے، جمعے دے ݙینہوار ہے، انجوائے کرݨ آئی ودی عوام۔ شہر تے ملتان دے، کوئی کتھوں دے۔ ماشاءاللہ، پل دی ݙیکھو، سیٹنگ ݙیکھو۔ ویور، اے ݙیہدے پئے ہو، پچھوں جانور ویندے پئن۔ اے نال سامݨے چیک پوسٹ ہے، پیٹرولنگ پولیس۔ اے سامݨے پیٹرولنگ چوکی ہے۔ ویور، اے ہݨ ہیڈ تے آ ڳئے ہیں نا، تہاکوں پتہ اتھاں وقفیت تاں بݨاوݨی پوسی صاحب ذرا۔ کہیں نال دعا سلام، تاکہ انہاں کوں پتہ پوے یار، اے خوش ذائقہ مزاج لوکاں نال ذہن فریش تھوڑا رہ ویندے۔ اے بھائی جان کول آئے کھڑے، دوست وی ہے اپݨا، ایندے نال تھوڑے بوتل پیوݨ کوں دل کریندا پیا ہے۔ میں گپ شپ کر گھنے ایندے کول، بوتل ہی پی گھنے، اپݨا ٹائم پاس کر۔